السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أبناء الحسين وعلى أصحاب الحسين، والسلام على حاملي لواء الحسين، والسلام عليكم أيها الأخوة الأعزاء ورحمة الله وبركاته. دمك ما نشف يا حسين، دمك ما نشف يا حسين، بالطف لعد هذا اليوم جريانه، لا سد لي نحره ولا تحد جروف يا حسين، وضميرك حلق شريانه. يا نوح العراق المخمة التنور غيظه ونقص طوفانه، يا نوح العراق المخمة تنور غيظه ونقص طوفانه، لو ان ما جسمك المسلوب شا سلبوا كرامتنا وشرفنا وباقوا من الوطن عنوانه، لو ان ما جسمك المسلوب شا سلبوا كرامتنا وشرفنا وباقوا من الوطن عنوانه، او لو ان ما راسك الفوق الرمح مرفوع صرح الدين ما يرتفع بنيانه، او لو ان ما صدرك الواسع يضم الخيل شا ضاقت شيمنا بوسع دنيانا، شا ضاقت شيمنا بوسع دنيانا. واما عما حدث في كربلاء من جرائم النظام البائد وموقف أبناء العراق وتضحيات العراق وشيعة أهل البيت إلى يومنا هذا، أختصر بهذه المقطوعة حتى أعطي المجال لأخوتي وأساتذتي الشعراء. يقتلنا القهر لو نكشف الأسرار، ولهذا السبب لو ردنا نخفيها، والله يقتلنا القهر لو نكشف الأسرار، ولهذا السبب لو ردنا نخفيها. قصة كربلاء من يوم ابو السجاد، من أول جرح لو ردنا نبديها، من عندنا وقت يراد لو كل العمر ما أظن يكفيها، من عندنا وقت يراد ولو كل العمر ما أظن يكفيها. نغفر يا ذنب من زمرة الإجرام وننسى بهالسهولة شلون ماضيها، نغفر يا ذنب من زمرة الإجرام وننسى بهالسهولة شلون ماضيها. مهلسة الجروح اللي بينا ما طابت، ونياشين الجروح ونياشين الجريمة بيش نمحيها. جماعية المقابر والدفن أحياء، جماعية المقابر دفنت الأحياء، وغير اللي بالسجون وما دروا بيها، ومن شيعة علي سالت دماء أنهار، وضحايانا العدد ما قدر يحصيها. من شيعة علي سالت دماء أنهار، وضحايانا العدد ما قدر يحصيها. شلون بكل بساطة انصافح الذباح ويدل بالدمى، ويدل بالدمى انصبغت نزكيها. شلون بكل بساطة انصافح الذباح ويدل بالدمى انصبغت نزكيها، والباعت قيمها والشرف والدين وتهم بسلامة حكم طاغيها. رجعت من جديد بزي جديد تريد تغير وجوهها وبنفس ساميها، رجعت من جديد بزي جديد تريد تغير وجوهها وبنفس ساميها، واتخذت اسلوب الدجل والتحريض مو دافع حرص والفتنة تنويها. تحلم بالحكم والعودة للميدان، وبدم الشعب تصبغ كراسيها. حكومتنا انتخبناها بإرادتنا، ومن شر البعث بدمانا نحميها. حكومتنا انتخبناها بإرادتنا، ومن شر البعث بدمانا نحميها. هدفنا الخدمة والإصلاح، مو دافع حقد نتظاهر عليها. هدفنا الخدمة والإصلاح، مو دافع حقد نتظاهر عليها. سلطة تستمد تشريعها من الدين، ننطع عمارنا وما بعد ننطيها. السلطة اللي تستمد تشريعها من الدين، ننطع عمارنا وما بعد ننطيها. واحنا المرجعيتنا الرشيدة جنود، نوالي المرتضى لما نواليها. وراية حيدرة ما توقع على القاع، تظل تخفق لساعة وعد راعيها. راية حيدرة ما توقع على القاع، تظل تخفق لساعة وعد راعيها. والسلام عليكم.